رب پتھراں چ کیڑ پلیندا ہے، آکھو سبحان اللہ۔ رب پتھراں چ کیڑ پلیندا ہے، آکھو سبحان اللہ۔ رب پتھراں چ کیڑ پلیندا ہے، آکھو سبحان اللہ۔ رب پتھراں چ کیڑ پلیندا ہے، آکھو سبحان اللہ۔ ہر کہیں کوں روزی پچیندا ہے، آکھو سبحان اللہ۔ ہر کہیں کوں روزی پچیندا ہے، آکھو سبحان اللہ۔ رب پتھراں چ کیڑ پلیندا ہے، آکھو سبحان اللہ۔ بتی کروں؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ میݙے الفاظ سمجھ آویں۔ رب پتھراں چ کیڑ پلیندا ہے، آکھو سبحان اللہ۔ جیڑھا رب دے در تے آیا، جیڑھا رب دے در تے آیا، او جیڑھا رب دے در تے آیا، رب اس نوں نہ خالی ولایا، رب اس نوں نہ خالی ولایا۔ جھولیاں بھر بھر ݙیندا ہے، آکھو سبحان اللہ۔ جھولیاں۔ آکھو یار سبحان اللہ۔ میں مجمع نہ پیا ݙیہدا، تھوڑا ہے تے بھاویں زیادہ ہے، لیکن میں اپݨے ذوق شوق نال سݨیندا پیاں، آکھو سبحان اللہ۔ رب پتھراں چ کیڑ پلیندا ہے، آکھو سبحان اللہ۔ عزت ذلت رب دے ہتھ وچ۔ عزت ذلت رب۔ او ساری دنیا والے کٹھے تھی ونڄن کہیں بندے کوں بے عزت کرݨ واسطے، اللہ اگر بے عزت نہیں تھیوݨ ݙیندا، دنیا والے بے عزت نہیں کر سڳدے۔ اگر ساری دنیا والے عزت ݙیوݨ والے بݨ ونڄن، اللہ عزت نہیں ݙیوݨا چاہندا کہیں بندے کوں، اے دنیا والے عزت نہیں ݙیوا سڳدے۔ عزت ذلت رب دے ہتھ وچ، موت حیاتی اس دے وس وچ، موت حیاتی اس دے وس وچ۔ ابابیلاں توں ہتھ بھرویندا ہے، آکھو سبحان اللہ۔ ابابیلاں توں ہتھ بھرویندا ہے، آکھو سبحان اللہ۔ رب پتھراں چ کیڑ پلیندا ہے، آکھو سبحان اللہ۔ نوح دی کشتی کون تریندا؟ نوح دی کشتی کون تریندا؟ نوح دی کشتی کون تریندا؟ اڳ نوں چا گلزار بݨیندا، اڳ نوں چا گلزار بݨیندا۔ جیڑھا چھری تلوں وی بچیندا ہے، آکھو سبحان اللہ۔ لوگ عقیدہ بݨائی ودن، لوگ عقیدہ بݨائی ودن، نبی سب کجھ کر سڳدن۔ میں آکھے نبی تاں کریندے پئن۔ ابراہیم علیہ السلام چاہندے میں ذبح کر ݙیواں، اسماعیل علیہ السلام چاہندے میں ذبح تھی ونڄاں۔ پیو گردن تے چھری چلیندا پئے، چھری نہیں چلدی۔ ݙساؤ نا، چھری کوں کون نہیں چلݨ ݙیندا؟ یار بلند آواز نال سبحان اللہ۔ جیڑھا چھری تلوں وی بچیندا ہے، آکھو سبحان اللہ۔ جیڑھا چھری تلوں وی بچیندا ہے، آکھو سبحان اللہ۔ فرعون دے گھر موسیٰ نوں پالے۔ فرعون دے گھر موسیٰ نوں پالے۔ او عیسیٰ مریم دا رکھوالے۔ او عیسیٰ مریم دا رکھوالے۔ بے موسمی پھل وی کھویندا ہے، آکھو سبحان اللہ۔ اللہ زبان ݙتی ہے تے زبان چار دیواراں بعد، مہینے بعد، سال بعد، 2 سال بعد، 10 سال بعد، 100 سال بعد بند تھیوݨ والی ہے۔ آکھو بے شک۔ تھی ویسی نا؟ موت آوݨی ہے، نہیں آوݨی؟ میں ہک جاہ تے ݙوہڑا پیا پڑھدا ہاں موت دے بارے، میں مر ونڄݨے، تیں مر ونڄݨے۔ میں جو انگل کیتی، ہک بابا ٻیٹھا ہا، چھرکی بھری۔ بابا ٻیٹھا، او آ چھرکی مارے۔ میں آکھیا بابا کیا وجہ کہ تیں میݙے جو انڳل کیتی؟ میں آکھیا میں عزرائیل ہاں، تیکوں مارݨ آیا کھڑاں۔ میں تاں پہلے اپݨے آپ کوں آکھیا نا، میں مر ونڄݨے، تیں مر ونڄݨے، اوں مر ونڄݨے، ایں مر ونڄݨے۔ ہر کہیں مرݨے۔ میں آکھیا بابا میں عزرائیل نہ، عزرائیل اپݨے ٹائم تے آسی۔ یعنی بابے آہدے اساں ودے رہسوں۔ ودا کہیں نہیں رہوݨا، اساں ہݨ بابا بݨ ڳئے۔ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ تے میں کیا ڳالھ پیا کریندا ہمی؟ فرعون دے گھر موسیٰ نوں بھالے، او عیسیٰ مریم دا رکھوالے، او مریم دا رکھوالے، بے موسم پھل وی کھویندا ڳیا۔ سبحان اللہ۔ رب پتھر اچ گیڑے بھریندا ہے، آکھو سبحان اللہ۔ رب پتھر اچ گیڑے بھریندا ہے، آکھو سبحان اللہ۔ تے ڄٹ مٹی وچ داݨا سٹیندا۔ آ میرا ڄٹ بھرا بزرگا، مٹی چ ونڄ کے ٻوری داݨے دی ملا کے ول آئیں توں گھر۔ ہݨ اللہ آہدے میں تیکوں ٻئے ناں ݙیندا، اپݨے ولا چݨ گھن۔ چݨ سڳدے؟ نہیں چݨ سڳدا نا۔ ہݨ ولا پاݨی لائی، تنکا نکھتھے، تیں داݨا ہک ݙتا۔ اللہ اوندے تے سٹا لائے، 110 داݨا تیکوں واپس پیا کریندے۔ اللہ آکھو سبحان اللہ۔ ڄٹ مٹی وچ داݨا سٹیندا، رب اوں داݨے کوں چا رنگلیندا، رب اوں داݨے کوں چا رنگلیندا۔ اے بھر بھر ٻوریاں چیندا ڳیا۔ آکھو سبحان اللہ۔ ہݨ اساں جیڑھے ٻاہر آ ڳئی ہے کتھاں؟ ڈگرے تے آ ڳئی ہے، تے انہاں مولوی صاحب دا گٹو وی آ ڳئے۔ آکھو سبحان اللہ۔ ہݨ تساݙی گردن کہیں ویلے ان تے ویندی ہے، کہیں ویلے ان تے ویندی ہے۔ تساں آہدے مولوی صاحب پاݨی میں لائے، جاڳدا میں ریہاں، ہیں؟ ساری محنت میں کیتی ہے، تیݙا گٹو کس واسطے؟ مولوی صاحب آہدے، میں گٹو جو چا آیا، میں تیݙا مال پاک کرݨ آیا۔ آکھو سبحان اللہ۔ ویہواں توں چا کڈھ، اللہ فرمیندن، 19 تیݙا ہن تے 20ویں میݙے ناں دی ہے۔ آکھو سبحان اللہ۔ اللہ دی قسم ہے، علماء تیݙے ہمدرد ہن۔ آکھو بے شک۔ اے بھر بھر ٻوریاں چیندا ڳئے، آکھو سبحان اللہ۔ رب ہر تھاں تے حاضر ناظر، او ہر کہیں دا حامی و ناصر، او ہر کہیں دا حامی و ناصر۔ ودا طیب اے ڳل پکویندا ہے، آکھو سبحان اللہ۔ آکھو چا۔ اے ڳالھ پک پوسی جو اللہ دے سوا کوئی کجھ نہیں کر سڳدا، نہ نفع ݙے سڳدے، نہ نقصان ݙے سڳدے۔ ہر جا تے حاضر ناظر کون؟ مشکل کشا کون؟ حاجت روا کون؟ دھیاں تے پتر ݙیوݨ والا کون؟ آکھو سبحان اللہ۔ رب ہر جا تے حاضر ناظر، او ہر کہیں دا حامی و ناصر۔ ودا طیب اے ڳل پکویندا ہے، آکھو سبحان اللہ۔ ودا طیب اے ڳل پکویندا ہے، آکھو سبحان اللہ۔ ودا طیب اے ڳل پکویندا ہے، آکھو سبحان آکھو۔